اے ہائے کر کے کرلا کے روݨا سنت سجاد ہے۔ جی بھائی، جی بھائی، جی بھائی، جی بھائی، جی بھائیا، جی جتوئی صاحب۔ تیرا واللہ کھاری اکھ۔ پیر ظفر بادشاہ۔ بھرے دربار وچ زہرا کھڑی تے سارے ٻیٹھے رہے، جیندی تعظیم لئی سرور ہمیشہ خود کھڑے رہندے۔ جیندی تعظیم لئی سرور ہمیشہ خود کھڑے رہندے۔ میرا بھائی ہے، مینوں زلمے عباس دی قسم ہے، میں کجھ ہور پڑھݨا ہئی، لیکن بھائی ہے نے آکھیا، اس بی بی the دکھ پڑھ جس بی بی the بھرا کوئی نہیں۔ سبطین بھائی، پچھلے ہائے نہیں کیتی، چاچا سائیں، پچھلے ہائے نہیں کیتی۔ انہیں میکوں آکھیا، اس بی بی the دکھ پڑھ جس بی بی the بھرا کوئی نہیں۔ ہائے انج کریں جیویں کوئی جنازہ پیا اٹھدا ہووے۔ رل تے او وی بی بی ڳئی ہئی جیندے 18 بھرا ہن۔ خدا درجات بلند کرے استاد محترم جناب ملک ساجد صاحب دے۔ رسول دی دھی دے دکھاں دا آغاز جس وین توں کردے ہن، میں وین پڑھݨ لڳا۔ اے بھائی جݙاں بھی مینوں ملے، پاکستان دے جیڑھے خطے تے بھی ملے، اے آہندا مینوں رسول دی دھی دا دکھ سݨا۔ میں بی بی دے دکھاں دا آغاز، اس دا ثواب استاد محترم دی روح نوں ہووے۔ قدر نبی دا، او کی ڄاݨن، سنی وی ٻیٹھے۔ رسول دی دھی دا دکھ پڑھݨ لڳا، مجلس دا آغاز ہے، ہائے کر ݙیویں۔ شیعہ تے واجب ہے کرلا کے روݨا رسول دی دھی دے دکھاں تے۔ دنیا دار کمینے قدر نبی دا، مٹی تے ٻہہ کے رووݨا ہے۔ ڄاݨݨ والے سو ڳئے وچ بھائی مدینے، پڑھدا پیاں قدر نبی دا، آ کی جلا پاک بتول روائی۔ بولو کرلا کے، رو کرلا کے، سنت سجاد ہے۔ ہائے کر کے روݨا سنت سجاد ہے۔ او چݨ سند دے پرزے، ہائے مسجد چوں بی بی۔ تھوڑی آواز کھول۔ چݨ سند دے پرزے، ہائے مسجد چوں بی بی ٻہندی آئی۔ چݨ سند دے پرزے، ہائے مسجد چوں بی بی آ ڳئی ہے رسول دی دھی دربار اچ۔ تساں ہائے کیتی، تہاݙی نسل آباد۔ صاحب، بابا ظفر بادشاہ، جناب سلیمان نال، بی بی ام ایمن نال، ملکہ زنجبا جناب فضہ نال۔ جدوں دوجا گھنٹہ گزر ہو ڳیا، آہدی اے چاچا سلیمان، انہاں نوں آکھ میں تھک ڳئی ہاں۔ اللہ اکبر۔ اے کرلا کے روݨا، انشاءاللہ دنیا تے کسے غم چ نہ رووے۔ چاچا سلیمان، انہاں نوں آکھ میں تھک ڳئی ہاں۔ مسئلے توں بھل ڳئی۔ ہائے، وجہ سے ہائے کیتی۔ پتر گوالا ہیں۔ پیر ظفر شاہ جی، سبطین بھائی، رکھو کسے ماں دے سر تے قرآن۔ کسے ماں نوں آکھیا جاوے، بھرے بازار چ توں اپݨے پتر دی قسم چا۔ ڈی جی خان والے پتراں دا نام آیا، بی بی حسن حسین دے سر تے ہتھ رکھے۔ بی بی رو رو کے آہدی، مینوں میرے پتراں دی قسم ہے، میں سچے پیو دی سچی دھی ہاں۔ صدقہ، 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 اڳلے سالوں روسی جیڑھا ہوسی۔ واپس ولی سئیں زہرا۔ اپݨے ہی دربار چوں بی بی خالی ولی آئی۔ نہیں پڑھدا کیویں دل دا دروازہ ݙٹھے۔